مرچی تربت ءَ یک ٹریفک ویلے بوتا، تربت ءِ بالی گراب دگے سرا موٹر سائیکلے گوں گاڑی ءَ ڈک وارتا، موٹر سائیکل کرولا گاڑی ءَ گوں ڈک وارتا۔ موٹر سائیکل سوار بوتگیں کہ بحریہ اسکول ءِ نائنتھ کلاس ءِ دو نودربر آ ٹپی بوتگاں، اشانی توکا شمیر ولد ڈاکٹر گنی آ ہم ٹپی بوتا۔ بنیاد ءَ پنجگور ءِ جاہمنندے، بلے انو دا تربت ءَ ڈاکٹر کالونی ءَ نشتہ۔ دومی نودربر کہ آ ہم نائنتھ کلاس ءِ گن، آ یوسف ولد عبدالغنی کہ آ آپسر ءِ جاہمنندے، اے ہم ٹپی بوتا۔ او ڈاکٹر، اے دوئیں ٹیچنگ اسپتال ءَ انو دا آرگ بوتگاں۔ شمیر ڈاکٹر گنی ءِ حالت کمو بہتر ایں، بلے یوسف ولد عبدالغنی آئی ءِ سرا زخم اتکا، آئی ءِ حالت کمو نگیگ ایں انو، بلے ٹیچنگ اسپتال ءَ اشانی علاج بوگا انت۔ او آ کہ گاڑی کہ کرولا گاڑی بوتا، گاڑی ءِ دیما نقصان بوتا و آئی گاڑی ءِ مزنیں کانچ آ پرشتا، بلے گاڑی ءِ ڈرائیور سلامت ایں۔ اے ردا پولیس ہم ساڑی آں، پٹ پول کنگا انت، ڈاکٹر ہم موجود آں، اشانا مریض، ٹپیانا چار و ٹپاس کنگا۔ اے ردا گیشیں اچی کہ اپڈیٹ باں، ما شمارا حال دیاں کنیں۔